بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. اللهم علمنا ما ينفعنا، وانفعنا بما علمتنا، وزدنا علما يا رب العالمين. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه، وأدخلنا في عبادك الصالحين برحمتك يا أرحم الراحمين. Kıymetli hocalarım, sevgili öğrenci arkadaşlarım, bugün semasının münzevi yıldızı diyebileceğimiz bir Osmanlı alimini, bu topraklarda yetişen, bu topraklarda kendini geliştiren, hadis sahasında müstesna bir yere sahip olan merhum El-İmam Eş-Şeyh Zahidül Kevseri Hazretlerini anacağız. Onun hayatı, ilmi faaliyetleri ve İslam dünyası üzerindeki etkilerini konuşacağız. 1996 yılında bir araştırma için Ürdün'e gittiğimde Ürdün Üniversitesi Kütüphanesi'nin tezler bölümüne girdim. Orada bir tez dikkatimi çekti. Daha önce adını duymuş olduğum Kevseri Hazretleri ile alakalı bir yüksek lisans teziydi. Ne gariptir ki bu ülkenin bir çocuğu olduğum halde, İlahiyat Fakültesi'nde okuduğum halde Mustafa Sabri Efendi ve Zahidül Kevseri'nin ismini ya bir defa ya iki defa duymuştum. Sadece Sabri Efendi'nin Türkiye'ye girmesi yasak olan Mevkiful Akli vel Alem adlı kitabını biliyordum. Kevseri'nin hiçbir kitabı hakkında malumatım yoktu. Herhalde makalatını duymuştum sadece. Tezi alıp karıştırdığımda bir Osmanlı alimine, bir hadis alimine söylenmeyecek sözlerin, yapılmayacak eleştirilerin yapıldığını gördüm. Ve tabii o günkü ilmi seviyem, oradaki kanaatler, oradaki indiği mülahazaları hakkında beni bir kanaat sahibi yapmadı. Yani konuyu bilmediğim, şahsı bilmediğim için Kevseri'ye ait düşüncelerim herhangi bir noktaya gelmedi bu anlamda. Sonra Hamza Elbekri hocamızın da yakın arkadaşı olan İyad Ahmet El-Guç adında bir Kevseri takipçisi, Kevseri muhibbi bir arkadaşımızla tevafuken tanıştık. Ve o bana imamın kim olduğunu anlattı. Ne gariptir ki bu toprakların yetiştirdiği bir alimi ben gurbette tanımış olduğum, kim olduğunu orada öğrenmiş oldum. Bundan dolayı Zahidül Kevseri'yi fakültelerimizde, üniversitelerimizde özellikle öğrenci arkadaşlarımızın daha geç, daha erken dönemlerde tanımaları gerektiğini düşündüm. Ve sağ olsun fakültemiz, Temel İslam Bilimleri bölümü bu konuda kolaylık sağladılar, imkanlar sağladılar ve konunun dünya çapındaki uzmanlarından birisi diyebileceğimiz Hamza Elbekri hocamızı davet ettik. Hamza Elbekri hocamız biraz sonra özgeçmişinde okuyacağım üzere Kevseri'ye dair çok temel eserleri tahkik etti ve onun hayatını çok iyi bir şekilde çalıştı. Ben kısaca kendisinden bahsetmek istiyorum. Daha fazla sözü uzatmak istemiyorum. Hamza Elbekri 1982 yılında Ürdün'de doğdu. Lisans eğitimini Belka Üniversitesi'nde tamamladı 2004 yılında. Yüksek lisansını ve doktorasını Ürdün Üniversitesi'nde hadis ilmine dair yaptı. Dolayısıyla hocanın ihtisas alanı hadistir ama aynı zamanda kelam biliminde de epey bir çalışması ve emekleri vardır. 2013 yılında İstanbul'a geldi ve Fatih Sultan Mehmet Üniversitesi, Vakıf Üniversitesi'nde ders verdi. 2018 yılına kadar, 2018'den günümüze gelinceye kadar İbn Haldun Üniversitesi'nde hadis hocası olarak görev yapmakta. Bu arada doçent olmuş durumda kendisi, onu da söylemiş olalım. Hocamızın İSAM'da klasik dönem projeleri ilmi heyetinde üyeliği var. Özbekistan'daki Uluslararası İmam Maturidi Araştırma Merkezi üyeliği var. Yurt içinde ve yurt dışında pek çok akademik ve ilmi faaliyeti söz konusu. Ülke olarak şunları sayabilirim.
başta kendi ülkesi olmak üzere Ürdün, Filistin, Cezayir, Mağrip, Özbekistan, bu ülkelerde çeşitli konferanslar, sempozyumlara katılmış, akademik sunumlar yapmıştır kendisi. Telif, tahkik anlamında birçok çalışması var. Bunlardan en son yaptığı telifi Mahiyetu Ulumul Hadis ve İttijahatun Nakdiyye El Muasira, İmam el-Kevteri'nin fıkıhla alakalı bir kitabına yaptığı tahkik, El-İşfak ala Ahkamit Talak, yine En-Nüketut Tarife Kevseri'ye ait bir tahkik ve Ali Ülkari'ye ait El-Mubinul Mu'in Lifehmil Erba'in adlı eser. Yine Taftazani'ye ait bir eserin tahkiki, En-Ni'amus Sevabir Fi Şerhin Nevabir. Kemal Paşazade, bir Osmanlı alimi, Şeyhülislam'ına ait bir eseri tahkik etmiş. El-Munira fi Mevaiz ve Akaid. Yine Kevseri'nin Hüsnü't Takadi fi Sirati Ebi Yusuf el-Kadi. Dirini adında bir alime ait El-Envarul Vadiha fi Tefsiril Fatiha adlı eseri tahkik etmiş. Ve zannedersem doktora tezi Taaddudul Hadise fi Rivayatil Hadis adlı çalışması var. En son yine yaptığı çalışmalardan bir tanesi de Şerhul Kaside el-Kuşeyriye, kelam ilmine ait bir eserin tahkik ve şerhi tarafından yapılmıştır. Hocamızın birçok yine makalesi ve sempozyumları var. Onlara vaktinizi almamak için girmeyeceğim. Metod olarak konferansın Arapça takdim edilmesini ve tercüme yapılmamasını tercih ettik. Bunda öğrencilerimizin hem Arapçaya olan ilgisi ve alakasını canlı tutmak, hem de kendilerine olan özgüveninin gelişmesini amaçladık. Fakat konferansın sonunda kısaca bir Türkçe özet geçilecek. Benim söyleyeceklerim bu kadar. Şimdi hocamızı sunumunu yapmak üzere takdim ediyorum. Feliyatafaddal, meşguran ve şuuran, cezakumullahu hayır. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين السلام عليكم ورحمة الله وبركاته أتوجه أولا بالشكر لجامعة أولودا وكلية الإلهيات في هذه الجامعة ممثلة بعميدها وأساتذتها الكرام وأخص بالشكر أخي الكريم الأستاذ الدكتور جلال الدين على هذه الدعوة الكريمة وأنا سعيد بحضوركم جميعا ولي الشرف أن أكون في هذه المدينة العريقة التي لها تاريخ نتشرف به جميعا أبدأ بالكلام مباشرة استفادة من الوقت الكلام سيكون كما تعلمون حول الإمام محمد زاهد الكوثري وأثره في العالم الإسلامي نستعرض بداية تعريفا موجزا بالإمام محمد زاهد الكوثري ولد الإمام الكوثري في دزجة في قرية بجانب دزجة سميت باسم أبيه الحاج حسن هو محمد زاهد ابن الحسن أصله تشركسي ولكن في الفترة الأخيرة من سنوات الدولة العثمانية كما نعرف كان هناك اضطرابات وإشغال لاحتلال لمنطقة القوقاز فهاجر كثير من التشركس إلى البلاد العثمانية ومنهم عائلة الشيخ زاهد الكوثري فاستقر والده في قرية بجانب دزجة سميت باسمه قرية الحاج حسن ولد فيها الشيخ زاهد الكوثري في هذه السنة التي ترونها أمامكم في سنة 1879 ميلادية وتلقى تعليمه الأول على يد والده وبعض المشايخ في قريته من أعمامه من عائلته ومن غيرهم
وكان والده ومشايخه يعني علموه العلوم الآلة في البداية، علوم اللغة العربية، النحو والصرف ونحوها. وأيضا كان والده له عناية خاصة بالحديث، ومن هنا بدأ حب الحديث في قلب الشيخ زاهد الكوثري. بعد ذلك انتقل الشيخ زاهد الكوثري إلى إسطنبول ليطلب العلم، وانتسب إلى المعاهد العلمية في مدارس الفاتح، في جامع الفاتح التي هي صحن سمان حول جامع الفاتح، ودرس في تلك المعاهد كما ترون ما بين سنة 1893 إلى سنة 1907. في سنة 1907 دخل إلى امتحان الرؤوس، وهذا الامتحان كان يعقد في كل 5 سنوات مرة واحدة، فدخل للامتحان ونجح بتفوق عال جدا، فمباشرة بعده عين مدرسا في المدارس نفسها في معاهد الفاتح. في الحقيقة هو أنهى تعليمه قبل هذه السنة على مشايخه، وكان يعني نظام التعليم في الدولة العثمانية في ذلك الوقت أن يكون هناك 20 أستاذا، فيأتي الطلاب من المدن المختلفة، من القرى المختلفة إلى إسطنبول، فيختار الطالب أستاذا ليدرس عليه جميع الدروس. فاختار الشيخ زاهد الكوثري أستاذه إبراهيم الأجيني، ولكن الأستاذ توفي والكوثري في نصف الدراسة، يعني بعد 3-4 سنوات 5 سنوات لا أعرف بالضبط توفي الأستاذ. الأستاذ قبل وفاته أوصى هؤلاء الطلاب: إذا أنا مت فأكمل الدراسة عند تلميذي، وهو أحد أساتذة المدرسة، علي زين العابدين الألصوني. فالكوثري أكمل دراسته على هذا الأستاذ. يقول الشيخ زاهد الكوثري: وبهما، بهذين الشيخين، تم تخرجي ودراستي للعلوم. وكان يثني عليهما ثناء شديدا. فهو أنهى الدراسة قبل هذه السنة 1907 قبلها، ولكن كان يجب أن ينتظر الامتحان، لأنه الامتحان كل 5 سنوات مرة واحدة. فدخل الامتحان، وكان الامتحان امتحانا شفويا، يمتحن الطالب في كل العلوم التي درسها، يعني يدخل عند 4 أو 5 أساتذة فيسألونه في البلاغة، يسألونه في أصول الفقه، يسألونه في الكلام، في أي موضوع كان. فاستطاع أن يجتاز الامتحان بتفوق عال، فعين أستاذا في تلك المدارس مباشرة، وصار مدرسا في مدارس جامع الفاتح كما ترون ما بين سنة 1908 و1914. تعرفون هذا التاريخ كان تاريخا حرجا جدا، 1908. في 1909 عزل السلطان عبد الحميد، وكان عصر تغيير كبير في الدولة العثمانية. فالكوثري لما كان مدرسا في هذا الوقت كان في عصر تغييرات شديدة في الدولة، ومنها تغييرات في نظام التعليم وفي نظام المدارس، والكوثري وقف ضد هذه التغييرات في الغالب، لذلك صار يضيق عليه يضيق عليه يضيق عليه. في 1914، وكانت الحرب العالمية الأولى ستقوم في هذا التاريخ أو قد قامت في هذا التاريخ، فضيق عليه جدا من قبل جمعية الاتحاد والترقي، لذلك الكوثري ذهب وسافر إلى قسطمونو وافتتح هناك مدرسة وقام بإدارتها لمدة 2 سنين ليبتعد عن الإشكالات الكبيرة الموجودة في العاصمة في ذلك الوقت، وهو كان أحد الأشخاص يعني الذين عليهم تضييق شديد في ذلك الزمن. فذهب إلى قسطمونو لمدة 2 سنين، رجع في 1916 إلى إسطنبول ودرس في مدارس الاختصاص. في نفس الوقت أيضا عين في وكالة الدرس، شيخ الإسلام كان له كما تعلمون وكيل للدرس، وكان له وكيل للفتوى، وكان له وكيل للقضاء. فكان الشيخ زاهد الكوثري في مجلس وكالة الدرس، وهو المجلس المسؤول عن كل الأعمال، عن كل المدارس والمعاهد والمؤسسات التعليمية في الدولة العثمانية، وصار هو رئيس هذا المجلس، يعني وكيل شيخ الإسلام. كان مصطفى صبري أفندي شيخ الإسلام، والكوثري كان وكيل شيخ الإسلام. ولكن أيضا ضيق عليه وأوذي فعزل عن وكالة الدرس، لكن بقي عضوا في مجلس الوكالة، مجلس وكالة الدرس. في سنة 1922
بدأت الأمور يعني في المحكمة بدأوا يناقشون اعتقال الشيخ زاهد الكوثري أن يأخذوه إلى السجن، فبلغ إليه الخبر فخرج مباشرة من مكتبه إلى الباخرة إلى السفينة بثيابه، لم يستطع أن يعود إلى البيت، رجع مباشرة إلى الميناء، ركب السفينة إلى مصر، ثم أرسل خبرا إلى عائلته أنني في مصر فتعالوا الحقوني. متى جاءت العائلة؟ في 1929، بعد 7 سنوات، يعني كان صعب الخروج، طبعا مرحلة حرجة جدا في تاريخ الدولة العثمانية، وفي تلك الفترة طبعا سقطت الدولة وما شابه ذلك، فهو هاجر إلى مصر في سنة 1922، تنقل بين الشام ومصر مرتين، ذهب إلى الشام ورجع، ذهب إلى الشام ورجع، لكن استقر في مصر أخيرا من سنة 1929 إلى وفاته في سنة 1952. أنا هنا كتبت خطأ، عفوا، 1952 وفاته، في منتصف القرن العشرين. كان الكوثري جامعا بين العلوم العقلية والعلوم النقلية، وهذا الكلام لا نذكره فقط من باب المدح أو من باب المبالغة، بل هذه حقيقة تاريخية لا مجال لإنكارها. من يقرأ للكوثري في العلوم النقلية في الحديث مثلا يجده محدثا ناقدا على طراز فريد جدا، ومن يقرأ للكوثري في علم الكلام يجد أن مشكلات علم الكلام، المسائل الصعبة المستغلقة في علم الكلام التي تناقش في شرح المواقف وشرح المقاصد وما شابهها، يجدها على طرف لسانه، يذكرها بنصف سطر، نعم، في مقالاته. فكان محققا جامعا بين العلوم العقلية والنقلية، كان بارعا في أصول الدين وفي أصول الفقه، وكان متقنا للفقه والحديث ومشاركا. تعرفون متقن يعني بلغ الدرجة العليا، مشارك يعني مشاركة إسهام ولكن لم يبلغ الدرجة العليا جدا، مشاركا في علوم اللغة والمنطق. والكوثري رحمه الله تعالى فصيح اللسان جدا، بليغ جدا، يعني أدباء العالم العربي إذا قرأوا للكوثري يعجبون بفصاحته وبلاغته وحسن منطقه رحمه الله تعالى. أما الفقه والحديث فقد قلنا كان متقنا لهما للغاية. الشيخ مصطفى صبري أفندي شيخ الإسلام حصل بينه وبين الكوثري نقاش في مسألة القضاء والقدر في آخر الأمر، واختلف وصار بينهما ردود ومناقشات. الشيخ مصطفى صبري وهو يرد على الكوثري، وهذا مهم، أنه كان في معرض الرد، في معرض النقد، يعني ليس في معرض المدح، هو في سياق أن يرد على الكوثري، قال: وكتاباه تأنيب الخطيب والنكت الطريفة. يقول: هذان الكتابان للكوثري، هذان الكتابان تفاخر بهما معاهد الفاتح الجامع الأزهر. يقول يعني أعلى مؤسسة علمية في الدولة العثمانية كان مدارس الفاتح، وأعلى مؤسسة علمية في العالم العربي في ذلك الوقت الأزهر. فيقول: هذان الكتابان، نحن علماء الدولة العثمانية نفاخر الأزهر بهذين الكتابين، أتأنيب الخطيب والنكت الطريفة من كتب الكوثري، لأن مؤلفهما ممن أخرجته معاهد الفاتح ولم يخرج الأزهر مثله. فيقول يعني في الفقه والحديث لا أحد، في رأي الشيخ مصطفى صبري، لا أحد يستطيع أن يجاري الكوثري ويساويه في هذا السياق. نعم، وكما قلت مصطفى صبري يذكر هذا وهو في سياق نقد الكوثري وليس في سياق مدحه، ومع ذلك إذن هذه حقيقة علمية واقعية. نعم، كان الكوثري واسع الاطلاع جدا، خبيرا بالكتب والمؤلفين، قوي الحافظة، حاد الذكاء. في مصر كان المستشرقون يأتون إلى مجلس الكوثري وإلى بيت الكوثري يسألونه عن بعض المخطوطات النادرة، يقولون: عندكم في التاريخ الإسلامي كتاب من القرن الخامس أو القرن السادس اسمه كذا، أين يوجد؟ تعرفون الآن هناك يعني فهارس إلكترونية، عندنا يعني طرق للبحث كثيرة، لكن لما نتكلم في القرن العشرين في الثلاثينات مثلا أو الأربعينات طرق البحث كانت صعبة جدا. فكان المستشرقون يأتون إلى الكوثري ويسألونه أنه في التاريخ الإسلامي يوجد كتاب للمؤلف فلان، أين يمكن نجد هذه المخطوطة؟ فيقول لهم: في مكتبة بايزيد
في مكتبة مثلا سليمانية، في مكتبة مثلا نعم راغب باشا، في مكتبة كذا، وأحيانا يذكر لهم رقم الكتاب، يقول في الرف رقم كذا موجود، حافظة واسعة جدا. هذا كيف عرفنا؟ هناك أستاذ أديب مصري معروف اسمه محمد رجب البيومي، أديب ليس من علوم ليس مشتغلا بعلوم الشريعة والعلوم الإسلامية، حتى لا نقول هو متحيز لمدرسة الكوثري أو كذا، هو أديب خارج هذا السياق التاريخي تماما، ولكن هو يقول أنا حضرت مجلسا للكوثري ورأيت الناس يسألونه عن نوادر المخطوطات فكان يجيبهم في غاية الدقة. ويقول محمد رجب البيومي أن كان بعض الأشخاص يأتي بمخطوطة نادرة يظن أنه لا أحد اطلع عليها قبله، ويقول انظر يا أستاذ أنا وجدت هذه المخطوطة النادرة التي لا يعرفها أحد، فيقول له الكوثري أنا قرأت هذه المخطوطة قبل كذا وكذا سنة، ويوجد منها نسخة أخرى في مكتبة كذا ونسخة ثالثة في مكتبة كذا وكذا. كان واسع الاطلاع جدا رحمه الله تعالى. لذلك هو أيضا مثلا في سياق من السياقات انتقد بعض علماء الهند، في مقالة من مقالة في كتاب من كتبه انتقد بعض علماء الهند وقال في كتاب العبقات يذكر كذا وكذا وكذا. فأحد تلامذة الكوثري من علماء الهند أيضا ظن أنه الهند بعيدة جدا، بعيدة عن الدولة العثمانية وبعيدة عن مصر، يعني الكوثري لما كان في إسطنبول ولما كان في مصر هو بعيد جدا عن الهند. فيقول هذا التلميذ يعني يظن أن الكوثري لم يطلع على الكتاب، مع أنه قال وفي كتاب العبقات المؤلف يقول كذا وكذا وانتقده. فظن الطالب من علماء الهند وهو السيد محمد يوسف البنوري من تلامذة الكوثري الكبار، ظن أن الشيخ الكوثري لم يرى كتاب العبقات وينقل عنه بالواسطة، يعني سمع من بعض الناس عن بعض الناس عن كتاب العبقات وليس عنده معلومة مباشرة، فكتب رسالة إلى الشيخ من الهند أنه أنت انتقدت فلان وقلت في كتاب العبقات وربما لم تطلع على النص، لأنه تعرفون إذا اطلع الإنسان على النص يقرأ سياق الكلام، يقرأ الكلام من أوله ربما يتغير فكره. فالشيخ الكوثري أجابه برسالة وهي مطبوعة موجودة، رسائل الكوثري للبنوري، يقول فيها وكتاب العبقات قرأته قديما، لم أقال وليس اعتمادي بالنقل عليه على الواسطة، قال أنا بنفسي قرأته. انظروا المصادر النادرة الهندية البعيدة اطلع عليها. يقول وكتاب العبقات كنت قد اطلعت عليه قديما وليس اطلاع عليه بالواسطة. ثم يقول وليس من شأن العالم التساهل فيما ينقل، يقول أنا لا أتساهل في النقل، إنه أسمع فلان يقول عن فلان عن كتاب العبقات، لا أذهب إلى المصدر مباشرة. هذه التي نسميها اليوم في الأكاديمية هو المنهجية العلمية، نحن الآن في الأكاديمية لا نقبل من طلابنا أن ينقل عن مصدر عن مصدر عن مصدر، نقول ارجع إلى مصدر المعلومة الأول. فالكوثري هذا كان منهجه في الحياة في البحوث العلمية. نعم له مصنفات تزيد على 50 مؤلفا، ولكن مع الأسف نصفها مفقود، التي ألفها في زمن الإقامة في إسطنبول فقدت أكثرها ولم يبق منها إلا كتابان فقط. نعم أما ما ألفه في مصر فأكثره موجود بحمد الله تعالى، ونشر ما يزيد على 20 كتابا بتحقيقه أو تعليقه، عنده 50 مؤلف تأليف وأكثر من 20 كتاب تحقيقا أو تعليقا، وله ما يزيد على 57 مقدمة، يعني كتاب لم يحققه لكن كتب له مقدمة فقط، وجمعت في كتاب اسمه مقدمات الإمام الكوثري، وله ما يزيد على 100 مقالة في المجلات الأسبوعية والشهرية كان ينشرها، وجمعت أيضا في كتاب مقالات الكوثري. هذا تعريف موجز ومختصر جدا عن الشيخ زاهد الكوثري، وإلا فالكلام طويل أصلا، لو أردنا أن نعطيه حقه تفصيلا فالكلام طويل جدا، ولكن هذا مدخل فقط للحديث عن موضوعنا الأصلي في هذا اللقاء، وهو أثر الشيخ زاهد الكوثري في العالم الإسلامي. الشيخ زاهد الكوثري يعني نشأ في الدولة العثمانية كما ذكرنا قبل قليل، ولكنه كان عالما عالميا،
امتد أثره إلى مختلف بلدان العالم الإسلامي، وما زال أثره مستمرا إلى اليوم وسيبقى بإذن الله تبارك وتعالى. يمكننا اختصار هذا الأثر، أثر الكوثري في العالم الإسلامي، في 6 نقاط. النقطة الأولى، أثره في نشر المخطوطات وحركة الطباعة. النقطة الثانية، أثره في كبار الأساتذة ونخبة المجتمع. أثره في توثيق وتمتين تقوية الصلات العلمية بين البلدان الإسلامية. أثره في طلبة العلم. أثره في الحركة الثقافية في المجتمع، وأثره في الحركة العلمية في المجتمع. هذه 6 نقاط يعني لعلها تجمع أثر الكوثر في العالم الإسلامي، ورتبتها بحسب أهميتها من الأدنى إلى الأعلى، يعني ما أبدأ به هو الأقل تأثيراً، وما أختم به هو الأعلى والأكثر والأشد تأثيراً. فلما نقول أثره في المخطوطات، في الأساتذة، كذا كذا، كل نقطة نرتقي إلى درجة أعلى وأوسع من التأثير. فنبدأ بالنقطة الأولى، وهي أثره في نشر المخطوطات وحركة الطباعة. الكوثري كان طبعا زيادة على مؤلفاته وزيادة على تحقيقاته وتعليقاته، هو نشر كما قلنا له يعني بعد هجرته إلى مصر له حوالي 25 كتاب تأليف نشرها، وله تحقيقات وتعليقات أكثر من 20 كتابا أيضا نشرها، لكن لا نتكلم عن هذا الآن، نحن نتكلم عن أثره في نشر المخطوطات وحركة الطباعة، ليس فقط في كتبه التي باسمه، بل بحركة الطباعة والنشر للمخطوطات بشكل عام. أولا، كانت له علاقة قوية جدا بالناشرين، بالكتبيين، وفي ذلك العصر الكتبيون أو الناشرون ليس كما في عصرنا. في عصرنا غلب على النشر صفة التجارة، هي مؤسسات تجارية، لكن في ذلك العصر نعم هم كانوا تجار، ولكن كانوا أيضا في نفس الوقت لهم اهتمام علمي، وهذا ما زال موجودا الآن بقلة، يعني في بعض الناشرين ما زال موجودا، لكن قديما كان أكثر بكثير. كان الكتبيون أصحاب خبرة في الكتب، أصحاب معلومات، أصحاب ثقافة، لا نقول متخصصون، ولكن كانوا أصحاب ثقافة واسعة في العلوم الإسلامية وفي الكتب وأهمية الكتب ومراتب الكتب وأهميتها. فالكتبيون كانوا يعني محبين للعلماء، ليسوا علماء ولكن كانوا محبين للعلماء، تربطهم صلات وثيقة بالعلماء. فالكوثري كان أحد الأشخاص الأعلام المركزيين عند الكتبيين، يعني الكتبيون كانوا يتسابقون إلى مجلس الكوثري ليسمعوا منه نوادر الكتب، لأنه له خبرة واسعة كما قلنا، فيقول مثلا في مكتبة آيا صوفيا كتاب بعنوان كذا، في مكتبة قسطمونو كتاب بعنوان كذا، نعم، وهكذا يرشد إلى الكتب النادرة. فيأتي الكتبيون يطلبون هذه الكتب، يصورون نسخة منها ثم يطبعونها. ومن هؤلاء الكتبيين الذين كانت لهم علاقة قوية بالشيخ مثلا السيد عزت العطار، والسيد محمد أمين الخانجي، والسيد حسام الدين القدسي. هؤلاء كانوا محبين جدا للكوثري، بل مثلا محمد أمين الخانجي هذا صاحب مكتبة الخانجي، وهي مكتبة مشهورة في القاهرة، ثم لما مات تولاها أولاده. الكوثري أصلا عمل في هذه المكتبة فترة من عصره، لأن الكوثري لما انتقل إلى مصر صار فقيرا جدا، فاحتاج أن يعمل في ترجمة بعض الوثائق من التركية إلى العربية في دار الكتب، هناك كان وثائق باللغة التركية صار يترجمها وهكذا، وعمل في مكتبة الخانجي مدة في ترجمة بعض الأمور وفهرسة بعض الأشياء. ولما مات هذا الأستاذ محمد أمين الخانجي، كتب الكوثري مقالة في تأبينه، في يعني ذكر فضائله والترحم عليه، وكان يحبه جدا. حسام الدين القدسي هذا من طلاب الكوثري الأوفياء له جدا، وكان كتبيا في دمشق ثم انتقل إلى القاهرة، نعم، كانت مكتبته في دمشق ثم انتقلت إلى القاهرة، والكوثري كان يوصيه بطباعة أمهات الكتب في التراث،
كان يقول له هذا كتاب مهم جدا اطبعه، هذا كتاب مهم جدا اطبعه. فالكوثر كان له توصيات وإرشادات مهمة جدا في حركة النشر والطباعة. ومن ذلك قد تستغربون دائرة المعارف العثمانية في الهند بدأت بطباعة كتاب الجرح والتعديل لابن أبي حاتم، وهو من أمهات كتب الجرح والتعديل، معروف عند أساتذة الحديث وغيرهم. كتاب الجرح والتعديل لابن أبي حاتم كتاب كبير وله مقدمة مهمة جدا نفيسة في علم الجرح والتعديل. بدأت دائرة المعارف العثمانية في الهند بطباعة هذا الكتاب بتحقيق الشيخ عبد الرحمن المعلمي اليماني، وهو أحد المناقشين للكوثري والذين ردوا على الكوثري، يعني أحد خصوم الكوثري، ليس من أحبابه، نعم، ولكنه يعرف قيمة الكوثر العلمية. فبدأوا بطباعة الكتاب عن نسخة واحدة، ما عندهم نسخة أخرى. فالكوثري وصل إليه الخبر، له صلات قوية بالهند بعلماء الهند، فوصل الخبر فكتب إليهم أنه يوجد نسخة أخرى من هذا الكتاب في مكتبة في مكتبات تركية، مكتبة كذا وكذا بحافظته، وهو في مصر. فطلبوها من تركيا فوصلوا إليها وطبعوا الكتاب، وسجل عبد الرحمن المعلم اليماني في مقدمة التحقيق شكره للعلامة محمد زاهد الكوثري. نعم، يقول: ونسجل شكرنا للعلامة بهذا النص، للعلامة محمد زاهد الكوثري فسح الله في مدته، يدعو له بطول العمر، وهو خصمه الذي رد عليه. ولكن يعني المناقشة العلمية شيء، وأيضا التواصل العلمي والمساعدة العلمية في حركة النشر شيء آخر. يعني تصوروا إذن جهد الكوثري في حركة الطباعة ونشر المخطوطات ليس فقط على دور النشر ومؤسسات النشر في مصر، كما رأينا في الهند كان بينهم تواصل ويساعد في نشر الكتب. نعم. وهنا يعني عندي مثال، وهو إشارات المرام من عبارات الإمام، هذا كتاب لبياضي زادة، كتاب مهم جدا، وكتاب آداب الشافعي ومناقبه لعبد الرحمن ابن أبي حاتم الرازي. هذان الكتابان الكوثري هو أوصى بنشرهما، وليس هو الذي حققهما، حققهما أساتذة من أساتذة الأزهر. يعني كانت علاقة الكوثري ببعض أساتذة الأزهر أيضا، أنه يوصيهم: أنت أستاذ، لماذا لا تعمل في هذا الكتاب؟ أنت أستاذ متخصص في الكلام، لماذا لا تعمل في هذا الكتاب؟ إشارات المرام حققه الأستاذ يوسف عبد الرزاق بوصية من الكوثري. وكتاب آداب الشافعي طبع بعد وفاة الكوثري بتوصية من الكوثري، كان قد أوصى. وهذا الكتاب له قصة عجيبة ترشدنا أيضا إلى يعني مدى اهتمام الكوثري بالكتب النادرة والعمل على طباعتها. كتاب آداب الشافعي ومناقبه، وتعرفون الكوثري يتهم بالتعصب لأبي حنيفة، ولكن هو محب لجميع الأئمة حقيقة. انظروا هذا الكتاب، هذا كتاب في مناقب الشافعي، آداب الشافعي ومناقبه لابن أبي حاتم. الكوثري كان يبحث عن هذا الكتاب، لم يجد منه نسخة في تركيا في كذا، لا يجد له نسخة. ثم علم، جاءه خبر أنه في مكتبة في حلب، في المكتبة الأحمدية في حلب، منه نسخة مخطوطة. والكوثري له تلميذ من حلب معروف، الأستاذ عبد الفتاح أبو غدة رحمه الله. فطلب الكوثري من الشيخ عبد الفتاح أبو غدة وهو يدرس في الأزهر، قال: أنت في الصيف تذهب إلى حلب صحيح؟ قال: نعم. قال: اذهب إلى المكتبة وانسخ لي هذه المخطوطة بالأجرة، وأعطاه الأجرة. والكوثري كان في مصر فقيرا، نعم، ما كان يعني يستطيع أن يوفر هذه النقود بسهولة، فدفع له الأجرة. فالشيخ عبد الفتاح حاول أن يعني لا يأخذ الأجرة، أصر عليه أن يأخذ الأجرة، فنسخ الكتاب على حساب الكوثري وأرسله إليه. نعم، فوصل الكتاب للكوثري، والكوثري كان في آخر عصره، يعني في آخر سنة من حياته، فلا يستطيع أن يعمل بالكتاب بنفسه ويحقق الآن. فأوصى، أعطى لي أحد الناشرين وقال: أنت يعني تنشر هذا الكتاب. فأرسل الكتاب إلى الأستاذ عبد الغني عبد الخالق، أحد أساتذة الأزهر المعروفين، صاحب كتاب حجية السنة، عبد الغني عبد الخالق، فهو حقق الكتاب، ولكن مع الأسف صدر الكتاب بعد وفاة الشيخ، الشيخ لم يره بعينه مطبوعا، وذكروا في المقدمة أنه هذا كان بتوصية الشيخ كذا كذا إلى آخره.
فانظروا كم سعى لطبع كتاب ليس في مناقب إمامه الإمام أبي حنيفة بل في مناقب الإمام الشافعي. نعم. فله إذن أثر كبير ومهم جدا في حركة الطباعة وفي انتقاء الكتب المهمة المفيدة للطباعة في ذلك العصر. نعم. ثانيا أثره في كبار الأساتذة ونخبة المجتمع. يعني قد يظن أن الكوثري عندما سافر إلى مصر كان تأثيره فقط في طلاب العلم، ولكن ليس الأمر كذلك. سنأتي إلى تأثيره في طلاب العلم، لكن قبل طلاب العلم الكوثري كان مؤثرا في كبار الأساتذة في مصر. من ذلك مثلا الأستاذ محمد أبو زهرة الفقيه المعروف العلامة الكبير محمد أبو زهرة مشهور جدا. محمد أبو زهرة بعد وفاة الشيخ كتب مقالة في الشيخ الكوثري ووصفه فيها بالإمامة، قال إمام 11 مرة. نعم. وقال عنه إنه من المجددين بالمعنى الحقيقي لكلمة التجديد، ليس بمعنى التجديد الذي هو الهدم، هدم كل ما سبق والإتيان بأشياء يعني ليس لها أصل من التراث، بل كان من المجددين بمعنى الذي يفهم التاريخ جيدا، يفهم التراث جيدا، وينتقي منه ما هو جدير بأن يبقى. المهم الأستاذ محمد أبو زهرة يقول في مقالته عن الشيخ زاهد الكوثر، يقول عرفته سنين قبل أن ألقاه، هو التقى بالشيخ لكن يقول عرفته سنوات من قبل، عرفته في كتاباته التي يشرق فيها نور الحق، وعرفته في تعليقاته على المخطوطات التي قام بنشرها، وما كان والله عجبي من المخطوط بقدر إعجابي من تعليق من علق عليه. يقول أنا إذا كنت أمشي في السوق وأرى كتاب مخطوط بالتحقيق الآن تحقيق الكوثري، كنت أشتري الكتاب ليس اهتمام بالكتاب بل اهتمام بالتعليقات. نعم. عفوا. نعم. فيقول يعني كان يهتم بالتعليقات من علق عليه. ثم يقول وإن كاتب هذه السطور لم يلق الشيخ إلا قبل وفاته بنحو 2 عام، وقد كان اللقاء الروحي من قبل ذلك بسنين عندما كنت أقرأ كتاباته وأقرأ تعليقاته وأقرأ ما ألف من كتب. فانظروا محمد أبو زهرة الذي كان مدرسا في كلية الشريعة في قسم الشريعة من كلية الحقوق في جامعة القاهرة، لم يكن مدرسا في الأزهر، كان يعني متتبعا لكتب الكوثري قبل أن يلتقي به، وكان يقرأ له ويقرأ كذا، إذن كان مؤثرا في أساتذة المدارس أساتذة الجامعات. نعم. وهنا الشيخ محمد أبو زهرة يذكر قصة لطيفة جدا بينه وبين الكوثري. يقول زرت الكوثري في بيته، يقول كنت أعرفه من سنوات من خلال الكتب، لكن يقول زرته في بيته وقلت له نحن في كلية الحقوق قسم الشريعة في جامعة القاهرة اجتمع المجلس مجلس القسم واقترحنا أن تكون أنت أستاذا للدراسات العليا، تأتي يوم واحد في الأسبوع فقط لمدة 2 ساعة تعطي درس للدراسات العليا طلبة الماجستير والدكتوراه، وأنت لك خبرة طويلة جدا في التراث فتعطيهم ويستفيدون منك. هذا اقتراح أبو زهرة. فيقول اعتذر الشيخ، يقول أنا لا أستطيع. قال فأصررنا عليه فبقي مصرا على الاعتذار فخرجنا. يقول ثم زرته بعد أسبوع لوحدي، قلت ربما مع الجماعة الأمر يعني مختلف، لوحدي أنا أصر على الشيخ. فقال زرته لوحدي وأصررت عليه مرة أخرى، فقال لي أقول لك بصراحة صحتي وجسمي وأمراضي وكذا لا تجعلني أعطي الدرس بكل ما يستحق. نعم. فيقول له يا أستاذ أنت لو تتكلم هكذا فقط سيستفيد منك الطلاب، لا تحضر لا تستعد للدرس كذا. يقول لا، الدرس له حق، يجب أن أستعد له ويجب أن أعطيه بكل قوتي
ولكن جسمي وأمراضي وكذا لا تسمح لي. يقول لأبو زهرة: فخرجت وقلت: هذه روح شريفة محبوسة في جسم إنساني. الروح هذه أعلى وأسمى من أن تكون في جسم إنسان. نعم. ويقول بعد ذلك قال: وقارنت ببعض الأساتذة الذين عندنا في القسم الذين يأتون ويعني يضيعون أوقات الطلاب وهكذا وهكذا. قلت: هذه مفارقة عجيبة جدا. نعم. مثال آخر: الشيخ مصطفى عبد الرزاق، هذا كان شيخ الجامع الأزهر، شيخ الجامع، طبعا كما تعرفون في ذلك الوقت الجامع هو الجامعة أيضا، كان شيخ الجامع الأزهر مصطفى عبد الرزاق. ومصطفى عبد الرزاق رأى أن الأزهر فيه ضعف في ذلك الوقت في علوم الحديث، فطلب من الكوثر أن يقدم له تقريرا لتطوير نظام التعليم في قسم الحديث في الأزهر الشريف. فالكوثر كتب له تقرير وأرسله إليه، وبدأ مصطفى عبد الرزاق يريد أن يطبق هذا. اقترح عليه يعني ترتيب الدروس بشكل جديد، كيف يكون الأساتذة، يعني تفاصيل كثيرة، كم عدد الطلاب إلى آخر، برنامج متكامل وضع له الشيخ الكوثري. فشيخ الأزهر حاول أن يطبق هذا، بدأ يريد أن يطبقه، ولكن توفي قبل أن يستطيع أن يطبقه، وأهمل التقرير بعد ذلك. ولكن بحمد الله التقرير مطبوع الآن في مقالات الكوثري، لم يضع بالنسبة لنا، التقرير ما زال موجودا، وفيه أيضا يبين شخصية الكوثري الحديثية ومنهجه في التعليم أيضا. نعم. لكن أنا أتكلم هنا أثره في كبار الأساتذة، حتى شيخ الأزهر كان يأتي ويطلب منه أن يكتب له نظام ومنهج تعليم ليطبقوا في الأزهر الشريف. إذن كم كان تأثير الكوثري قويا، ليس في طلاب العلم بل في الإدارات التي تدير مدارس العلم ومعاهد العلم في ذلك الوقت. أيضا الشيخ عبد الرحمن حسن، هذا كان وكيل الجامع الأزهر. نحن كنا لا نعرف جيدا ما علاقة الكوثري بالأزهر، ما عندنا يعني، هل الكوثري كان يذهب إلى الأزهر، هل كان يحضر اجتماعات، هل كان يستشيرونه، ليس عندنا أخبار واضحة في هذا. ولكن الشيخ أحمد شاكر رحمه الله، وكان بينه وبين الكوثري أيضا مناقشات وردود، ولكن الشيخ أحمد شاكر له يوميات، يعني مذكرات يومية، كان يكتب ماذا يحصل له في كل يوم. فذكر في يوم من الأيام أنه ذهب في الصباح، خرج من بيتي إلى كذا وكذا، ثم ذهب إلى إدارة الأزهر ليحضر اجتماع من الاجتماعات، وكان فيها شيخ الأزهر، مأمون الشناوي، ليس هذا الشيخ، شيخ آخر. نعم. وكان الوكيل هذا عبد الرحمن حسن، قال: وحضر الاجتماع فلان وفلان وفلان وزاهد الكوثري. فعرفنا أن الشيخ زاهد الكوثري كان يطلب للاجتماع في إدارة الأزهر لمناقشة بعض القضايا التعليمية المهمة في الأزهر الشريف. إذن كان له أثر في نظام الأزهر الشريف أيضا. في أساتذة الأزهر بشكل عام كان له أثر أيضا في ذلك. يقول الأستاذ رجب البيومي الذي قلت لكم قبل قليل وهو أحد الأدباء، يقول: إن الكوثري كان موضع التقدير من أساتذة الأزهر الشريف ومن طلابه، إذ كان له حواريون مخلصون من طلبة الكليات الأزهرية ومن أساتذتها المرموقين. وكان الشيخ عبد المجيد اللبان شيخ كلية أصول الدين، يعني عميد كلية أصول الدين في الأزهر، يعد الكوثرية باحثا إسلاميا منقطع النظير. إذن أثره كبير جدا. وهنا قصة، أنه في يوم من الأيام طبع كتاب في العقائد، ولكن عقائد التي تميل إلى التشبيه والتجسيم، طبع كتاب من تلك الكتب في مصر. فجاء الشيخ عبد المجيد اللبان، هذا أستاذ هو عميد كلية أصول الدين، كان غاضبا أنه كيف يطبع هذا الكتاب في بلادنا وهذا يفسد عقائد الناس، فيه تشبيه وتجسيم وكذا، تعرفون السلفية كانوا ينشطون في تلك الأوقات. نعم. فكان غاضبا. من يروي هذه القصة؟ السيد عبد الله الغماري رحمه الله. يقول: فعبد المجيد اللبان كان غاضبا من طباعة الكتاب، ويقول لأنه هذا الكتاب بطريقة أهل الحديث، يعني أسانيد وروايات وكذا، نحن المتكلمون لا نستطيع أن نناقشه،
يعني لا نعرف هذه الأسانيد صحيحة غير صحيحة، كيف نتكلم فيها جرح وتعديل. ويقول عبد المجيد اللبان الذي هو عميد الكلية، يقول الرجل الوحيد في مصر كاملة الذي يستطيع أن يناقش هذا الكتاب هو الشيخ زاهد الكوثر، ولكنه مريض في هذه الأيام، كان الشيخ مريضا في ذلك الوقت، ولا يعني نستحي أن نطلب منه أن يكتب لنا شيء. فالسيد عبد الله الغماري قال عندي الحل، هو يعرف الحديث، قال أنا أناقشه، وكتب في مناقشة الكتاب. ثم شفي الكوثري وكتب مقالا في مناقشة الكتاب أيضا. لكن محل الشاهد أنه عميد كلية أصول الدين عبد المجيد اللبان، وهو اسم كبير في مصر جدا، كان يتأسف أشد الأسف أنه إذا مرض الكوثري يعني يتعطل البلد، لا يستطيعون مناقشة في بعض القضايا. نعم، طبعا أنا لا أعمم هذا في كل الأمور ولا أعممه في كل الأوقات، ولكن هذا كافي لنعرف مدى تأثير الكوثري في الحياة العلمية في ذلك الوقت. نعم. طيب، ثالثا أثره في توثيق الصلات العلمية بين البلدان الإسلامية. من المعروف أن مسألة الصلات العلمية بين البلدان الإسلامية مسألة في غاية الأهمية، يعني العالم الإسلامي يجب أن يتفاعل فيما بينه علميا، يجب أن يكون هناك صلات وعلاقات علمية وتبادل معرفي بين العلماء. ولكن طبعا اختلاف الجغرافيا، بعد البلاد، اختلاف اللغة أحيانا، حركة الطباعة، النشر، إرسال الكتب والإتيان بالكتب، يضعف هذه الصلات جدا. لذلك في الحقيقة كان الكوثري حلقة وصل بين علماء الدولة العثمانية وعلماء سائر العالم الإسلامي، لا أقول العالم العربي فقط، بين علماء الدولة العثمانية من جهة وعلماء كل العالم الإسلامي من جهة أخرى، الذي وصل بينهما هو الشيخ زاهد الكوثري. نحن كنا لا نعرف شيئا، نحن أقصد يعني المشتغلون بالعلم في العالم العربي، كنا لا نعرف شيئا عن علماء الدولة العثمانية الذين هم في طبقة شيوخ الكوثري أو شيوخهم. يعني نعرف العلماء مثلا ابن كمال باشا، خواجة زادة، خطيب زادة، طاش كبري زادة، نعرف هذه الطبقة القديمة لأنه ألفت فيها كتب الشقائق النعمانية في علماء الدولة العثمانية. لكن آخر 200 سنة في الدولة العثمانية لا نعرف علماءها، يعني بالنسبة لنا مجهولين جدا. لكن كيف عرفناهم؟ عن طريق الشيخ زاهد الكوثري، لأنه كتب كتابا معروفا في أسانيده عن شيوخه، وعمل لهم تراجم، يترجم مثلا علي زين العابدين الألصوني، يقول هو ولد في مكان كذا، توفي في سنة كذا، كان مشتغل بكذا، وكتب كتاب كذا، وكان له اهتمام بكذا، عرفنا العلماء. نعم، فالكوثري عرف يعني العالم الإسلامي جميعا بأهم علماء الدولة العثمانية في الحقبة الأخيرة، آخر 200 سنة، طبقة شيوخ الكوثري ومن فوقهم بقليل. والكوثري نعرف أنه هذا ثبت، التحرير الوجيز ثبت. ما معنى ثبت؟ يعني من لا يعرف، هو كتاب يجمع فيه المحدث أسانيده عن شيوخه ويستعمله في الإجازة، يعطي إجازة للطلاب. الكوثري كان يجيز بهذا الثبت، الكوثري أجاز بهذا الثبت أكثر من 300 شخص. كيف نعرف هذا؟ لأنه هو طبع من هذا الثبت 300 نسخة وكان يعطيها إجازات، وقبل طباعة الثبت كان أجاز بخطه بدون طباعة كتاب مجموعة لا نعرف كم، وبعد طباعة الثبت انتهت النسخ وما زال الكوثري يجيز. حتى إن الشيخ المرحوم محمد أمين سراج لما ذهب إلى مصر للدراسة وجلس عند الكوثري، الكوثري أراد أن يعطيه الإجازة، لكن ما بقي عنده نسخة من الثبت إلا نسخته الخاصة، فقال للشيخ محمد أمين سراج انسخ أنت بخطك هذا الكتاب، فنسخه 30 صفحة أو 40 صفحة. فلما نسخه الكوثري كتب له الإجازة بعد ذلك، وكان ذلك قبل وفاة الكوثري 20 يوما فقط. فالذي أقصده أن الكوثري أجاز إذن ليس 300 إنسان، ربما 500 أو أكثر، لأنه كما قلنا بخطه قبل وبعد كان يجيز. هؤلاء 500 إنسان مثلا أو 300 من أين كانوا؟ هناك كتاب الآن مطبوع اسمه الإمام الكوثري وإسهاماته في علم الرواية والإسناد،
جمع فيه أسماء كثير من تلاميذ الكوثري المجازين منه، بعضهم من مصر، بعضهم من الشام، طبعا الشام بكل مدنها يعني دمشق وحمص وحلب وكذا، بعضهم من مصر، بعضهم من الشام، بعضهم من العراق، بعضهم من اليمن، بعضهم من الحجاز، بعضهم من المغرب، بعضهم من الهند وهكذا. هؤلاء كلهم أجازهم الكوثري، صاروا يروون عن الكوثري عن شيوخ الدولة العثمانية. إذن صار حلقة وصل بين كل تلك البلاد وعلماء الدولة العثمانية. نعم. أيضاً كان له علاقات علمية قوية جداً بعلماء الدولة العثمانية، بعلماء شبه القارة الهندية. نعم، نعرف في الهند هناك مدرسة، خصوصاً مدرسة حديثية قوية، الكشميري وطلاب الكشميري، ظفر أحمد التهانوي، شبير العثماني، هكذا. هؤلاء المشايخ كانوا يعملون في الحديث وفي فقه الحديث خصوصا. الكوثري كان له صلات علمية قوية بهم، وكان بينهم مراسلات علمية، رسائل شخصية. فالكوثري كان إذا جاءه كتاب من عندهم وأعجبه يكتب مقالة يعرف في مصر بهذا الكتاب. نعم، يقول طبع حديثا في الهند كتاب كذا وكذا، والكتاب يبحث في موضوع كذا إلى آخره. نعم، وكان يرسل أخبار مصر إلى علماء الدولة شبه القارة الهندية، فكان حلقة تواصل أيضا بين المشرق وبين أو يعني الشرق الأوسط وعلماء الهند أو شبه القارة الهندية. أيضا صلات الكوثري كانت بين العلماء المتخصصين في العلوم الإسلامية وبين غيرهم من الأدباء والمؤرخين وعلماء المخطوطات. يعني قد نظن أن دائرة الكوثري فقط في مجال العلوم الإسلامية، لا، بل الكوثري كان حلقة وصل أيضا بين علماء العلوم الإسلامية والأدباء والمؤرخين والشعراء وعلماء المخطوطات. مثلا زكي مجاهد، هذا الاسم من المؤرخين المعروفين في مصر، وله كتاب في التاريخ اسمه الأعلام الشرقية، كتاب تراجم، وله عدة كتب. زكي مجاهد يعد أحد يعني تلاميذ الكوثري. أحمد أمين الأديب المعروف، وكان أيضا له صلة بالأزهر، والكوثري انتقده في بعض مقالاته، يعني لم يكن راضيا عن جميع أفكاره. تعرفون له فجر الإسلام، ضحى الإسلام، ظهر الإسلام. فالكوثري في مقالة من المقالات يقول والإسلام ليس له شمس تشرق وتغيب، بل الإسلام شمسه مشرقة دائما. يعني ليس له فجر الظهر كذا، لأنه بعده غروب. يعني هذا نقد خفي لأحمد أمين. الكوثري هكذا له عبارات صغيرة، لكن الذي يفهم التاريخ يفهم ماذا يقصد منها. فيقول الإسلام ليس له شمس تشرق وتغيب، ظهر كذا. نعم، لكن أحمد أمين أيضا كان له، يعني الكوثري كان بينهما صلة. وأحمد أمين كان في وقت من الأوقات يعمل في معهد المخطوطات العربية في القاهرة، وهو أكبر مؤسسة علمية في المخطوطات في العالم العربي. فالكوثري توسط واسطة لأن يوظف محمد رشاد عبد المطلب. هذا الاسم محمد رشاد عبد المطلب هذا أحد كبار علماء المخطوطات في العالم العربي، توفي رحمه الله، لكن في القرن العشرين يعد من أهم الأسماء في المخطوطات. كان يعمل في معهد المخطوطات. من الذي وظفه في معهد المخطوطات؟ الكوثري كان واسط، طلب من مدير المعهد أن يعمل هذا الشاب عندهم، لأن الكوثري كان له عين فيها فراسة، كان يرى في الشخص أنه هذا يعني سيكون له مستقبل كبير، يعني له بعد نظر، فكان يوصي أنه هذا يعمل في مكان كذا وكذا. فمحمد رشاد عبد المطلب وكل جهوده في المخطوطات يعد حسنة من حسنات الكوثري. نعم، طبعا على فضله محمد رشاد وجهده، يعني لا نبخس الناس حقهم أيضا. نعم، ومحمد رشاد كان يعترف بهذا الفضل لأستاذه، وكان يذكر أستاذه الكوثري بالخير. فؤاد سيد عمارة أيضا هذا من الأشخاص المهتمين بالعلم المخطوطات، كان أيضا يعد من تلامذة الكوثري. فأقصد يعني تأثير الكوثري لم يكن في طلاب العلوم الإسلامية فقط، بل حتى في المؤرخين والأدباء وعلماء المخطوطات ونحوها. أثره في طلبة العلم هذا الأثر طبعا واسع جدا، أثره في طلبة العلم، ولكن يكفينا أن يعني نختصر في ثلاث نقاط لأن الوقت ضيق جدا. فنقول أولا كان للكوثري مجلس في كل أسبوع
بعد صلاة الجمعة في مسجد اسمه مسجد محمد أبو الذهب مقابل الجامع الأزهر مباشرة. هذا الجامع الأزهر هذا مسجد محمد أبو الذهب. الكوثري كان يصلي الجمعة هناك وبعد صلاة الجمعة يجلس ويلتقي بطلاب العلم. أي طالب علم عنده سؤال، عنده استفسار، عنده مسألة، يأتي ويتكلم مع الشيخ. الأستاذ رجب البيومي الذي قلته لكم قبل قليل، وهو أديب مؤرخ، يعني ليس من مدرسة الكوثري بالمعنى الخاص، يقول أنا التقيت بالكوثري في ذلك المجلس أول مرة. نعم. ويقول رأيت الناس يسألونه عن المخطوطات فيجيبهم، رأيت الناس يسألونه عن مسائل فيجيبهم، رأيتهم يسألون عن تاريخ وفاة فلان فيجيبه، وهكذا ذكر وصف كبير لهذا المجلس. ويقول رجب البيومي فأنا سألته ماذا توصيني أن أقرأ في كتب التراجم، يعني كتب تراجم العلماء وهكذا، قال ماذا توصيني أن أقرأ. فالكوثري نظر إلى هذا الشاب، يعني كما قلت لكم الكوثري صاحب فراسة، يعني يعرف بتوفيق الله تعالى طبعا، يعرف هذا الشاب لأي شيء يصلح. قال عليك بقراءة كتاب طبقات الشافعية الكبرى، والكوثري حنفي ويتهم أنه متعصب للحنفية. كان يأتي طالب ويقول له أنا ماذا أقرأ، قال اقرأ طبقات الشافعية، لأنه يرى أنه هذا يصلح له ذلك، لأنه هذا الشاب يظهر عليه يعني الأدب ومحبة الشعر وكذا إلى آخره. نعم. الشيخ عبد الفتاح أبو غدة رحمه الله أول مرة التقى بالكوثري، وهو أخص طلاب الكوثري وأكثرهم وفاء للكوثري، الشيخ عبد الفتاح أبو غدة رحمه الله أول مرة التقى بالكوثري في هذا المسجد، في مسجد أبي الذهب، في هذا المجلس. نعم. وكما قلت لكم الكوثري كان له فراسة في الأشخاص. فالشيخ عبد الفتاح يقول أنا جئت إلى الكوثري فقلت له يعني أنا اسمي عبد الفتاح أبو غدة من حلب. قال فمباشرة الكوثري له صديق في حلب وهو الشيخ راغب الطباخ مشهور. فالكوثري قال مباشرة لما قال أنا عبد الفتاح أبو غدة من حلب، فالكوثري قال أنت من بلد الشيخ، يريد أن يقول راغب الطباخ ولكن كأنه يتذكر الاسم قليلا، أنت من بلد الشيخ، فعبد الفتاح أبو غدة قال راغب الطباخ، مع أنه شيوخ حلب كثير، ولكن لماذا اختار راغب الطباخ؟ يعني يقول الشيخ عبد الفتاح فوافق عقلي عقله، يعني جاءت الكلمة معا، فابتسم الشيخ، يعني أنه هذا الطالب ذكي، فقال له أنت تزورني في البيت ليس هنا فقط، دعاه إلى بيته لمجالس خاصة. قال ومن ذلك اليوم صار يأتيه إلى البيت إما مرتين في الأسبوع أو ثلاث مرات في الأسبوع. نعم. كذلك الشيخ محمد أمين سراج جاء وهو عمره أقل من 20 سنة إلى الأزهر، والكوثري كان في آخر أشهر من حياته، يعني كان قد أتعبه المرض جدا، وكان عنده مرض السكر ومرض الضغط ويعني أمراض عديدة، مع أنه هذا طالب دون 20 سنة يعني، والكوثري كان فوق 70، يعني ممكن يقول الكوثري في نفسه فليشتغل عند أستاذ آخر، الأساتذة كثر، لكن الكوثري رأى أنه في هذا الشاب خير كبير أيضا، فقال له تأتيني في البيت أيضا. فيقول يعني مصطفى، عفوا، يقول أمين سراج رحمه الله كنت أزور مصطفى صبري أفندي يوم الخميس وأزور الكوثري الجمعة، أو العكس أنا نسيت الآن، إما يزور هذا الخميس الجمعة، يعني يذهب عند الشيخين. فنعم. ومجالسه الخاصة في منزله كما قلت لكم. ويقول يعني أحد الباحثين وهو السيد إسماعيل عبد رب النبي، يقول نعم عفوا، نعم عفوا، زكي مجاهد، يقول أستاذ زكي مجاهد وكان منزله الكوثري، وكان منزله بالعباسية، هذا اسم حي في القاهرة، وكان منزله بالعباسية كعبة يحج إليها كل هؤلاء من جميع البلاد الشرقية والغربية. يقول كان بيته قبلة في العلم، نعم، كعبة يحج إليها الناس طلبا للعلم. حتى إن الشيخ أمين سراج يقول إنه الأستاذ فؤاد سزجين رحمه الله لما ذهب إلى مصر في آخر حياة الكوثري، أيضا الأستاذ فؤاد سزجين رغب أن يزور الكوثري، فالشيخ أمين سراج يقول أخذته إلى بيت الكوثري فطرقنا الباب فخرج الشيخ، ولكن كان متعبا جدا مريضا فاعتذر ما دخلوا إليه. نعم.
فيعني أقصد كل من كان طالب علم ويذهب إلى مصر في ذلك الوقت كان يزور الكوثر. نعم، كان كما قال كعبة في بالنسبة لطلاب العلم. طيب، خامسا أثره في الحركة الثقافية في المجتمع. وأقصد بالحركة الثقافية يعني الحركة العلمية غير أو الحركة العلمية لغير المتخصصين، يعني أناس غير متخصصين في العلوم الإسلامية بدقة. نعم، لكن يعني إنسان مشتغل بالطب، مشتغل بالهندسة، مشتغل بالتاريخ، مشتغل بالجغرافيا، مشتغل بأي علم من العلوم، لكن له اهتمام بالعلوم الإسلامية فيحب أن يأخذ ثقافة ليس تخصص. الكوثر له أثر في الحركة الثقافية في المجتمع، وذلك من خلال مقالاته التي تزيد على 100 مقالة كان ينشرها في المجلات، وهذه المجلات إما تكون أسبوعيا أو شهريا. الكوثر له أكثر من 100 مقالة في هذه المجلات، وهذه المقالات ليست متخصصة جدا، ولكن أيضا ليست شعبية جدا، يعني ليست مستوى يعني كما يقال 1000 ليلة وليلة، ليس مستوى بسيط جدا، لا، بل هي متوسطة في المستوى العلمي، يقرأها المثقفون فيفهمون، والمتخصص يجد فيها إشارات إلى قضايا تخصصية عميقة. أنا شخصيا أقول لكم قرأت مقالات الكوثر قراءة كاملة من الجلد إلى الجلد 2 مرات، هذا غير القراءات البحثية، يعني أقرأ مقالة هنا أو مقالة لأبحث عن مسألة، أما قرأت المقالات من الجلد إلى الجلد 2 مرات. قرأتها أول مرة تمام وفهمتها، فهمتها 100%، يعني ليس هناك جملة لم أفهمها، فهمتها، ثم تركتها 3-4 سنوات، رجعت وقرأتها من الجلد إلى الجلد، فقلت أنا في المرة الأولى لم أفهم إلا 50-60%، يعني ظهر لي أشياء كما نقول بين الكلمات خلف السطور، كما قلت إشارات مثل هذا، إنه ليس للإسلام شمس تشرق وتغيب. أنا في البداية قرأتها قلت عبارة ليس للإسلام شمس، لكن لما أنا ازددت علما وفهمت أن هناك كتاب اسمه فجر الإسلام، ضحى الإسلام، ظهر الإسلام، قلت الشيخ هنا يشير إلى ذلك. إذن أنا قرأت المقالات وقلت 100%، لكن لم أكن فهمت 100%، أنا فهمت 60% فقط، والآن فهمت أكثر، وحتى الآن أنا لا أقول فهمتها 100%، يعني ربما بعد 5 سنوات 10 سنوات أقرأ وسأجد إشارات غريبة جدا. نعم، وهذا الأسلوب أنا لم أره، يعني موجود عند علمائنا، ولكن لم أره بهذه الدقة عند علمائنا إلا عند رجلين، قديما عند الإمام التفتازاني رحمه الله، وحديثا عند الشيخ زاهد الكوثري رحمه الله، أسلوبهما يعني يتشابه كثيرا في هكذا، يختصر الكلمات ويعطي إشارة، إذا أنت كنت لا تعرف شيئا تظن أنك فهمت، لكن إذا كنت تعرف تاريخ المسألة ستجد هذا يفتح لك مجال طويل لمناقشة فكرة معينة. نعم، هذه المقالات التي كان الشيخ يذكرها، نعم، كان القراء يهتمون بها أشد الاهتمام. كيف نعرف هذا؟ هناك أحد الأساتذة من المغرب، ولكن كان يعيش في مصر في ذلك الوقت، وهو السيد عبد العزيز الغماري. سيد عبد العزيز الغماري له كتاب في ترجمة نفسه أو في يعني قصص حياته التي جرت له، اسمه السفينة، مخطوط لم يطبع حتى الآن، ولكن يقول فيه أنه كانت المجلة، تعرفون المجلات الأسبوعية هذه، إذا تطبع ويوجد فيها مقال للكوثري كان الناس يشترونها في أول 3-4 ساعات أو يعني شيء مثل هذا، يعني في أول نشرها، لكن إذا تطبع وليس فيها مقال الكوثري تبقى في السوق. يعني كان الناس القراء مهتمون جدا بالقراءة للكوثري إذن في ذلك العصر. نعم، أخيرا أثره في الحركة العلمية في المجتمع. هذه الحركة العلمية التي هي الحركة العلمية التخصصية. نعم، طبعا هذا أثر الكوثري هو الأهم هنا، وهذا الأثر يمتد من مؤلفاته، من تحقيقاته وتعليقاته، من ردوده على بعض معاصريه، ومن ردود بعض المعاصرين عليه. نحن قد نفهم أن رد فلان على الكوثري شيء سلبي، هو سلبي من جهة،
ولكنه إيجابي من حيث الحياة العلمية، الحركة العلمية. نعم، يحرك الأجواء ويحرك المناقشات في المسألة. فلو بدأنا بمؤلفات الأستاذ الكوثري، مؤلفاته متنوعة جدا، كتب في الفقه، في الحديث، في تاريخ الفقه، في تاريخ الحديث، في العقائد، وفي غيرها من العلوم، في التصوف له بعض الكتب أيضا، وهكذا. مثلا له في تراجم أبي يوسف القاضي له رسالة، حسن التقاضي في سيرة أبي يوسف القاضي. في الإمام محمد له بلوغ الأماني في سيرة محمد بن حسن الشيباني، لمحات النظر في سيرة زفر، الحاوي في سيرة الطحاوي، الإمتاع بسيرة الحسن بن زياد ومحمد بن شجاع. قد نرى نقول تراجم، هو يتكلم عن أبي يوسف، متى ولد، متى مات، متى صار قاضيا، متى ألف هذا الكتاب، انتهى. محمد، زفر، كذا، تراجم. لا، هذه الكتب هي وإن كانت كتب تراجم، ولكن في داخلها كلام طويل عن تاريخ الفقه الإسلامي، هذا التخصص الحديث الموجود في الأكاديميات المعاصرة. قديما لا يوجد تاريخ الفقه في المدارس الكلاسيكية، يوجد فقه، لكن في آخر 100 سنة صار عندنا درس اسمه تاريخ الفقه أو تاريخ التشريع الإسلامي. نعم، هذا الكوثري كتب فيه في وقت مبكر، في بدايات القرن العشرين، يعني في 1930 تقريبا، كتب كتاب بلوغ الأماني في سيرة الإمام محمد بن حسن الشيباني، ويكتب عن تاريخ الفقه في العراق، ويكتب يعني علاقة فقه المدينة بفقه العراق، وعلاقة مذهب مالك بمذهب أبي حنيفة، ثم تأثيره في محمد الحسن، تأثيره في الإمام الشافعي، ويذكر تاريخ فقه تماما. وهذا الذي يعني يدرس الآن في تاريخ الفقه أو في تشكل العلوم الإسلامية. وتعرفون المستشرقين لهم كتب في تشكل العلوم الإسلامية، كيف تشكلت، وعلماؤنا مثل الكوثري قد كتب في هذا، لكن ليس باسم تاريخ الفقه، باسم تراجم، لكن المحتوى جزء كبير منه في تاريخ الفقه. فإذا هذه حركة علمية مهمة جدا قام بها الكوثري في عصره. كذلك تحقيقاته وتعليقاته هي متنوعة جدا. قد نظن أن هذه التعليقات تعليقات، يعني أنا أعجبني كتاب من المخطوطات، آتي أحققه وأكتب عليه بعض التعليقات وأنشر. الكوثري لم يكن هكذا. الكوثري كان في ذهنه مئات آلاف أسماء الكتب، كما ذكرنا خبير بالمخطوطات جدا. لذلك الكتب التي اختارها للطبعة اختارها لسبب. وأضرب على ذلك مثال باختصار. كما قلت كان هناك مناقشة بين مصطفى صبري أفندي وزاهد الكوثري في مسألة القضاء والقدر. مصطفى صبري أفندي أخذ فيها برأي، الكوثري أخذ فيها برأي آخر. بدون الدخول في تفاصيل المسألة، مصطفى صبري أفندي كتب أولا فيها كتاب موقف البشر تحت سلطان القدر، وأعلن رأيه فيها. ورأي الشيخ مصطفى صبري يميل إلى الجبر إلى حد كبير. فالكوثري لم يرضى بهذا، ولكن أيضا لا يريد أن يرد على الشيخ مباشرة، احتراما لمنصب شيخ الإسلام، وهو يعني أكبر منه سنا وصديقه أيضا وهكذا. فماذا فعل الكوثري؟ طبع بعض الكتب الكلاسيكية وكتب عليها بعض التعليقات في هذه المسألة التي تجيب عن أدلة الشيخ مصطفى صبري، دون أن يقول أنا أرد على الشيخ مصطفى صبري أفندي. فطبع العقيدة النظامية مثلا، وهي من أهم الكتب في هذا المجال لإمام الحرمين، طبع كتاب اللمعة في مباحث الوجود والقضاء والقدر لإبراهيم الحلبي، وهو أيضا من أهم الكتب في هذا، فكتب عليها تعليقات. إذن تعليقاته مؤثرة في الحركة العلمية، ليس فقط أنه كتاب أعجبه يريد أن ينشره. طبعا مصطفى صبري أفندي فهم الرسالة، أنه هذه الكتب لم تطبع هكذا، طبعت لتناقشني، فرجع في موقف العقل ورد على الشيخ زاهد الكوثري باسمه. فالكوثري كتب بعدها كتاب الاستبصار في التحدث عن الجبر والاختيار، ورد على الشيخ مصطفى صبري باسمه أيضا. ومع ذلك بقوا أصدقاء ويعني مشايخ، ما عندهم مشكلة، هذه ردود علمية، مناقشات علمية. كذلك ردوده على بعض معاصريه، كما أتيت مثال كتاب الإشفاق على أحكام الطلاق. الشيخ أحمد شاكر كان قاضيا في مصر وكتب كتاب اسمه نظام الطلاق في الإسلام، وخرج فيه عن المذهب الحنفي الذي كان هو أصلا مذهب المحاكم في الدولة،
خرج عن المذهب الحنفي بل خرج عن المذاهب الأربعة جميعا في بعض المسائل، بل في بعض المسائل نحن نقول خالف الإجماع، إجماع فيها خالفه الشيخ أحمد شاكر في بعض المسائل. فالكوثري رد عليه بهذا الكتاب الإشفاق على أحكام الطلاق. الآن لا يهمنا نفس الرد، نحن يهمنا الحركة العلمية. لو قرأنا في يعني كلام المعاصرين لذلك، يعني أنا وقفت مثلا على رسائل أرسلها الشيخ عبد الله التليدي لأستاذه أحمد الغماري، في بعض الرسائل يقول له هل قرأتم كتاب الإشفاق، هل قرأتم كتاب نظام الطلاق؟ الشيخ يقول له نعم قرأت هذا الكتاب قرأت. يعني الطلاب والأساتذة كانوا يتساءلون من بلد إلى بلد، عبد الله التليدي يرسل من المغرب إلى القاهرة إنه صدر كتاب جديد اسمه الإشفاق في الرد على أحمد شاكر، هل قرأتم هذا الكتاب؟ ما رأيكم فيه كذا؟ يعني هذا الكتاب حرك الحياة العلمية بين الطلاب والأساتذة. نعم. أيضا أنا وقفت على مقالة في إحدى المجلات أيضا تتكلم عن يعني هذه المناقشة التي جرت بين الكتابين، يعني كتبت مقالة في تلك المناقشة، وهكذا نجد في أكثر من كتاب هذا. وأنا حققت كتاب الإشفاق وفي دراسته يعني كتبت هذه الأمور إنه ما هو أثر هذه المناقشة في البيئة العلمية في ذلك العصر، كذلك ردود المعاصرين عليه. يعني أهم شخص رد على الكوثري وناقشه هو الشيخ عبد الرحمن المعلم اليماني رحمه الله، وفي نظرنا الشيخ المعلمي لم يعني يصب في كثير من الأشياء التي ناقش فيها الكوثري، ولكنه أصاب في بعضها لا مانع، هذه يعني أمور علمية في النهاية. الكوثري كتب كتاب اسمه تأنيب الخطيب في الرد على الخطيب البغدادي، المعلم اليماني كتب كتاب التنكيل في الرد عليه، لكن لم يطبعه في عصر الشيخ، في حياة الكوثري لم يطبعه، طبع مقدمته فقط سماه طليعة التنكيل، فقط مقدمة الكتاب. نعم، إنه أنا أرد على زاهد الكوثري في مسألة كذا وكذا وكذا، نموذج مثال فقط أتى صفحات قليلة. فالكوثري رأى هذا فكتب رسالة، لاحظوا ماذا سماها، سماها الترحيب بنقد التأنيب، ترحيب، يقول مرحبا إذا تريد تنقدني ما المشكلة، أنا لست معصوم من الخطأ، تفضل انقدني، إذا تناقشني بالعلم ناقشني. لكن المشكلة إنه هذه الطليعة لما طبعت الشيخ عبد الرحمن المعلمي تمام يناقش علميا، لكن من طبعها؟ بعض السلفية، بعض أغنياء السلفية في جدة في السعودية، بعض الأغنياء جدا طبعوها على حسابهم وأضافوا إليها كلمات شتائم ومسبات قبيحة جدا. نعم، مع الأسف. ثم المعلمي يعني تبرأ منها وقال هذه ليست مني، هي من الطابعين. فكانوا يعني يحاربون الكوثري بكل وسيلة. نعم، الرد العلمي ليس عندنا مشكلة، فليردوا على الكوثري علميا. نعم، وكما قلت نحن نقبل من المعلم بعض ردوده ونراه مصيب فيها، نرى الصواب عنده، ولكن في الغالب نرى أن الكوثري كان أعمق وأتقن وأبعد نظرا من المعلم في كلامه. وعلى كل حال هذا مجال للمناقشة لا إشكال فيه، لكن أن ينزل النقاش إلى المستوى الشخصي ويتهم الإنسان في قلبه أن نيتك خبيثة، نيتك سيئة، أنت تقصد هدم علماء المسلمين وأنت تقصد الإساءة للمحدثين وكذا، لا، هذا لا يليق. نعم، وهكذا. طيب، الكلام طويل على كل حال، وأظن أنني تجاوزت الوقت المسموح لي، فعذرا أكتفي بهذا، والحمد لله رب العالمين. بارك الله فيك. Arkadaşlar, kısaca hocamızın konuşmasını özetleyeceğim Türkçe olarak. Hayatıyla ilgili kısımlardan İslam Ansiklopedisi'nden bazı özel ilaveler aldım, onu da belirteyim. Muhammed Zahid bin Hasan Ali el-Kevseri 1879'da Düzce'nin bir köyü olan Hacı Hasan, bugünkü adı Karaçalı köyünde dünyaya geldi. Temel İslami bilgileri babası ve Düzce'nin alimlerinden aldı. Dedelerinden Güser adlı birine nispetle anılan Çerkes asıllı bir aileye mensuptur. Kevseri ismi de oradan geliyor. 1893'te İstanbul'a gidip Kazasker Hasan Efendi Darül Hadis Medresesi'nde öğrenimini sürdürdü. İstanbul'da 10 yıl süren medrese tahsilini 1904'te tamamlayıp
1906'da girdiği Rus imtihanını kazandı ve Dersiam unvanını aldı. 1913'te İstanbul Müderrisliği Ruhus'u imtihanını, 1913'te de İstanbul Müderrisliği Ruhus imtihanını kazandı. Darülfünun'da açılan Fıkıh Müderrisliği imtihanında da başarı göstermesine rağmen tayinini iddiaçılar tarafından engellenince Kastamonu'da yeni açılan medresenin kuruluşu için görevlendirildi. Burada 3 yıl kaldıktan sonra deniz yoluyla İstanbul'a dönerken bindiği teknenin alabora olması yüzünden boğulma tehlikesi atlattı. Birinci Dünya Savaşı'nın ardından Darüşşafaka'daki bir aylık müderrisliğinden sonra Süleymaniye'de Medresetül Mütehassısîn müderrisliğine getirildi. Bu arada Süleymaniye Medresesi temsilcisi sıfatıyla Meclis-i Vekaleti Ders'e üye seçildi. 15 Ağustos 1919 tarihinde Şeyhülislam vekilliği makamı olan Ders Vekaleti görevine tayin edildi. 1922 yılının sonlarına doğru bir dostunun hakkında tutuklama emrinin çıkarıldığını sokakta kendisine söylemesi üzerine ailesine bile haber vermeden deniz yoluyla Mısır'a hicret etti. Önce İskenderiye, birkaç gün sonra da Kahire'ye ulaştı. İskenderiye'den Beyrut'a, oradan Şam'a geçti 1923. Şam'da Darül Kütüb-ül Lahiriye'deki yazma eserler üzerinde incelemeler yaptı. 1926'da Kahire'ye döndü ve eserde okuyan Türk talebelerinin kaldığı Tekiyyetül Etrak Ebu'l-Zeheb adlı tekkede ikamet etmeye başladı. 1928'de ilmi seyahat maksadıyla ikinci defa Şam'a gittiyse de burada kendisine uygun bir çevre bulamadığından ertesi yıl Kahire'ye döndü ve vefat edinceye kadar orada kaldı. Vefatı 1952. Kevseri merhum akli ve nakli ilimleri kendisine toplamış bir şahsiyetti. Usulüddin ve fıkıh usulünde temayüz etmişti. Fıkıh ve hadiste itkan sahibi, yani son derece titiz, dil ve mantık ilimlerinde nasibi olan, ıttılağı son derece geniş, kitabiyat ve teracim konusunda uzman, hafızası güçlü, zekası keskin bir alimdi. Geride 50'den fazla eser bırakmıştır. Bunların yarısı maalesef kayıptır. Bunların çoğu İstanbul'dan hicret etmeden önce yaptığı teliflerdir. Kitap neşri ve tahkiki üzerinde durmuş, 20'den fazla kitabı tahkik etmiş ya da talikte bulunmuştur. Gerek kendi tahkiki olan kitaplara, gerek başka muhakkiklerin yazdığı kitaplara olsun, 57'den fazla mukaddime yazmıştır. Bunlar, Mukaddimatul İmam el-Kevferi adlı eserde toplanmıştır. 100'den fazla da makale yazmış, bunlar da Makalatul Kevferi ismi altında toplanmıştır. İslam dünyasına etkileri, 1- Yazma eserlerin neşri konusundaki etkisi, Kevseri'nin ilim ve alimlerle ilgilenen, kitabı bir ticaret metaı olarak görmeyen yayıncılarla güçlü bir bağlantısı vardı. İzzet el-Attar, Muhammed Emin Hancı, Hüsamettin el-Kutsi, Ahmet el-Hayri bunlardan bazıları. Bu yayıncıları önemli kitapları neşretmeye teşvik etmiş, bu konuda kendilerini yönlendirmiştir. Atlayarak geçiyorum. Büyük hocalar ve toplumun ileri gelenleri üzerindeki etkisi, Kevseri'nin Mısır'daki varlığının eser uleması başta olmak üzere Kahire Üniversitesi hocaları ve Mısırlı aydın ve edebiyatçılar üzerinde bariz bir etkisi olmuştur. Muhammed Ebu Zehra hakkında şöyle söylüyor: "Ben onu kendisiyle karşılaşmadan yıllar önce hak nurunu yansıtan kitaplarından ve bastırdığı el yazması eserlerle eserlere yazdığı tarihlerden tanımıştım. Allah'a yemin ederim ki üzerine talik yazdığı eserler o talikler kadar hoşuma gitmemişti." Yine eser şeyhi Mustafa Abdurrezzak kendisinden eserde hadis ilimlerinin ihyası için ne yapılmalıdır konusunda bir rapor yazmasını istemiş ve yazdığı bu rapor Makalatül Kevferi içinde yayınlanmıştır. İlmi bağlantıları, Kevseri'nin İslam alemindeki ilim çevreleriyle irtibatı da söz konusudur. Mısır, Şam, Mağrib, Yemen, Irak, Türkiye olmak üzere dünyanın dört bir tarafından talebeleri olmuş, onlara icazet vermiştir. Bilhassa Hint alt kıtasındaki alimlerle irtibatı çok güçlü olmuştur. Bu ilişkiler bazen bizzat karşılaşmak şeklinde olduğu gibi bazen mektuplaşmak, yazışmak şeklinde de tecelli etmiştir. Nitekim Es-Seyyid Muhammed Yusuf el-Bin Nuri'ye yazdığı mektuplar basılmıştır.
4 ilmi ilim talebeleri üzerindeki etkisi Kevseri'nin Kahire'de ilim öğrencileriyle bir araya geldiği haftalık ilim meclisleri olmuştur. Bu kısım son derece manidar. O bu meclislerde onlara tavsiyelerde bulunur, sorularına cevap verirdi. Recep Beyyumi Hoca şöyle anlatıyor. Camiül Eser'in karşısında Muhammed Ebu Zeheb Camii'nde haftada bir gün cuma namazından sonra ilim meclisleri olurdu. Bu meclisler muhakkiklerin adeta birbiriyle yarış ettiği bir ortam olurdu. Çünkü karşılarındaki bu büyük adamın kimseye ilimde cimrilik etmeyeceği bilinirdi. Bu büyük zevata zor ve kapalı meseleler sorulurdu. Fakat işin tabii olmayan tarafı, kendisine sorulan bu büyük insanın kendisine sorulan bütün soruları biliyor olmasıydı. Sanki o, burası beni gerçekten çok etkiledi, Osmanlı'nın son döneminde bu seviyede alimler gelmiş arkadaşlar. Sanki o konuyu daha önceden birisi kendisine sormuş da onunla ilgili araştırma yapmış, konuyu derinlemesine çözümlemiş gibi isabetli ve doğru cevaplar verirdi diyor Beyyumi. Son derece ilginç bir anekdot. Bunu da kaydedeyim ve müsaadenizi isteyelim. Mesela elinde el yazması olan birisi gelir. Çok nadir bir yazması vardır. Zanneder ki bunu sadece kendisi biliyor. Kendisinden başka kimse bu el yazmayı görmemiştir. Kevseri'ye el yazmasını uzattığı zaman onu bir değil birkaç nüshadan okuduğunu, müellifin görmediği, hakkında bilgi sahibi olmadığı başka kütüphanelerdeki nüshaları da kendisine söylermiş. Ve şunu da ilave ediyorlar. Eğer müellifin kim olduğu bilinmiyorsa, yani müellifi meşhur bir nüshaysa, istinsah tarzından, üslubundan, eserin ait olduğu aslı ve muhtemel müellifini de söyler ve yapılan araştırmalarda bunun doğru olduğunu gösterirmiş zaman içerisinde. Abdülfettah Ebu Gutte Hoca'nın bir cümlesiyle ben bu güzel toplantıyı bitirmek istiyorum. Ben Eser'den mezun oldum ama beni yetiştiren Kevseri oldu demiş. Allah cümlesine rahmet eylesin. Evet, şefaatlerine nail eylesin. Peki. Bir kısa herhalde hediye sunulacak. Hocam, bir kısa şey okusanız, aşır, söylersiniz. Evet. Mehmet Eminah hocamız kıtamuhu misk olacak inşallah. Hocamız bir aşır okuyacak hocam. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم
من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم أجرهم بأحسن ما كانوا يعملون بسم الله الرحمن الرحيم تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون نحن ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون نزلا من غفور رحيم صدق الله العظيم إلى روح سيدنا محمد وعلى جميع الأنبياء والمرسلين وآلهم وصحبهم أجمعين والأولياء والعلماء والشهداء والصالحين وإلى أرواح جميع المؤمنين والمؤمنات تقبل منا بسر سورة الفاتحة
الفاتحة. Thank you.